الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا وقال الله تبارك وتعالى ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها وقال النبي صلى الله عليه وسلم الكيس من دان نفسه وعمل لما بعد الموت والعاجز من أتبع نفسه هواها وتمنى على الله أو كما قال عليه الصلاة والتسليم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم الله تبارك وتعالى سن شبه انتها فضل کرم احسان يم پاک پروردگارن بيتن دين کس نسبت اس پر وات نوز الله تعالى کرن سوني مجلس قبول يبان انساني هدايتك نجاتك ذريع اللہ تعالیٰ تھین ہمیش دین ایمان اس پر ثابت قدم اور نیر نویز کرن اللہ تعالیٰ حسن خاتمہ نصیب پروردگارن چی کائنات بنومت انسانن خاطر امتحان گا امتحان جائش اللہ تعالیٰ نے دنیا بنو یہ تھی یمتی چیز پروردگارن تھی تمن ہود مقصود شی ہے کہ مس انسان اس شیس امتحان کرن اگزام کرن یہ کائنات اس مزے انسانن بروہ بسن فرشتوں اور فرشتوں پتہ اس بسن یہ کائنات اس من جنات اللہ تبارک و تعالی سن منشا سب جو اخ مخلوق کرون بیا کا کو فرشتن مز اس خارق مار مادہ یوت خارق یوت شارق مادہ شن تمن مز بالکل کی اور سرکش شیاطینن مز صرف شارق مادہ یوت خارق مادہ شن تمن مز بالکل کی تمس پروردگار سن منشا سب جو اخ مخلوق انون سو یہ مس پس خارق ماده تیتا اسی شرق پتراون سو پنی مرضی پر سو دنیا اس مز خارس دیا زیاد ترجی کن شرس یہ شو انسانن امتحان اللہ تبارک و تعالی سن مقصودیت کائنات اس مز یا دنیا اس مز یم کے چیز پروردگارن بنے ایمی امتحان خطر بنے اللہ تبارک و تعالی فرمان انا جعلنا ما على الارض زینت اللہ روح زمین اس پر یم چیز چیم چاہ ساری زمین خطر زینت بنے ایت ایک ساری چیز چو بائی سے زینت یت زمین اس پکوین دریا وڑوین جانور اور تھج تھج پہاڑ کوئل دیگر مخلوقات انسان اور دیگر یم ساری چیز پروردگارن بنے یمو سچ پروردگارن یک کائنات زینت بخشمس کیا ذکر پروردگارن یہ نظام پر لنبلوہو تاکہ اس کرو یہ مت امتحان ایہم احسن عملا یہ مو مس کچھ ساری کو ترت ساری کو بہتر
ساروی کھت اصل مگر عملی اعتبار یہ مز کس ساروی کھت بہتر رب سند ایگزام پوس کمانس مز کس ساروی کھت اصل شکل کمس ساروی کھت زیادہ اصل جسم کم بنو باڈی کم بنو ساروی کھت زبردست مضبوط کھا کم کور زیادہ جمع زمین زراعت مقصود پروردگار سند ایہم احسن عملا ان میں سب سے اچھا کون ہے عمل کے اعتبار سے امی غرض پروردگارن یہ کائنات تخلیق کرم وَإِنَّا لَجَاعِلُونَ مَا عَلَيْهَا یہ پر یم تی چیز چھ اس چھ بناوین یم ایک دو اس چھ من کرون ایک دو حالت کیا سعیدن میدان بنا دیں گے ہم اس کو صاف میدان جرزن جس میں گاس کا تنکا بھی نہیں ہوگا یہ اپنے گاس تولتے آسی کین اس کن چھ اس ایک دو یہ بھی صاف کرون یہ امتحان ایک نتائی چھ بروح کن آنے کیا اسی یہ بنو میں سوری امی منشا خطر اس لیے امی امتحان کو ریزلٹ آن خطر شما ایک دو یہ بی صاف کرن سارنی انسانن جمع گسیت ات امتحان اس مز بشن کم کم آئی زندگی گزر کم کور امتحان اللہ تبارک و تعالی سن یہ کامیاب اور کس گو ات مز سراسر ناکام ایک دن ہمیں اس زمین کو ختم کر دینا ہے یہاں کی ساری چیزوں کو فنا کر دینا ہے اور اس دن نتیجہ ہوگا اس کائنات کا اللہ تبارک و تعالیٰ چونکہ دنیا امتحان حال بنو امتحان حال اس منشو نظام آسن حکومتوں کہ اچھی ساری سہولیات میسر آسن یہ امتحان خطر ضروری ہے اگر کا اگزام حال آسی لیکن مناسب لائٹ آسی کہیں طلبان خطر انتظامات آسن پوری کہیں اگر طلبہ امتحان دن کہیں تو تمی قصور کھس حکومت سو کھس نا سٹوڈنٹن تمی الزام کیا ات مز اس نے بالکل ہی سہولت اتنا ایگزام ہیکو دتھ امی موجب پروردگارن ایگزام ساری امی حال ساری ضروریات تمت مہیا کر روئے زمین بنوون مز باغ فضاس مز معلق شی زمین تلن انسان کرن یت پٹ آباد انن یت کائنات مز انسان پننی مرضی آو نا کہین نہ نیری پننی مرضی کا کہاں آو نا اس مد اشان پرسید سے یہ کہا یا اگزام اس خطر کن وائی واتی ٹائم نیر کھا کن کن ایسا کوئی انسان اس دنیا میں آیا نہیں قضا لائی آئے لے چلی چلے اپنی مرضی سے نہ آئے اپنی مرضی سے نہ چلے تقدیرن این ووج یم دو نیت نیرن چھ پن مرضی نشو انسان یو نشو نیرن ترو پروردگارن یت انتحان حالس مز انسان کورنس موقع عطا یہ تین سارے سہولیات امتحان حالس مز اگر پرچس کا سٹوڈنٹ استادس لکھس دوران ایگزام دین تمس کرن کہین تمس خوب موقع سو کیا لکھ روت لکھ بعد لکھ تمس یہ خوب موقع دل تم سیت یین تمس سے لائٹ بند کرن ایگزام حالش کی ایگزام حالک سہولیات گسن نہ ین نہ چھن نہ کی ہاں نتیجے نیر نتیجہ آسی تہدی لکھن مطابق بیائی نہیں کام منکر خدا بنتن یت کائنات مز کہاں اللہ تعالیٰ سے لکھ کڑتن کہاں خبر کیوں تی بنتن اللہ تبارک و تعالیٰ تمیز زمین کیم سہولیات چھینی نا تمیز چھ بیق وقت ساری سہولیات میسر کیا اگر تمیز سہولیات ہی نین تیل روز نسو امتحان ہی تمیز چھ پروردگارن ساری سہولیات یہ چھ بت پرستی تی چلن تہدیس بنائیم تی زمین اس پر زمین بنو پروردگارن لکھ چھ بتن برٹکن سجد کرن وہ میرا رب دیکھ رہا لیکن کوئی ایکشن اس پر نہیں لیتا کھاون چاون سارنی حدیث مبارک آکشو ما احد اصبر علی ان سمعہ من اللہ اللہ سے بڑھ کر کوئی صبر کرنے والا اس کائنات میں نہیں کسی سننے والی سنی جانے والی تکلیف پر تکلیف دے کات بوزیت برداشت کرن صبر کرن صبر کوئی لفظ یوں تو پروردگار صبر کرن یہ کائنات اس پر چن تیوت صبر کرن کیا ہے جی کیا تکلیف دے یدعون له ولد ثم یعافیہم ویرزقہم لکھ تمیس کن اولاد منصوب کرن اوڑی ونن تمیس چن نیچو کرسچن ونن عیسیٰ علیہ السلام چی تہن نیچی اور یہودی ونن عزیر علیہ السلام چی تہن نیچو مشرکین ونن فرشت چی تہن کوڑی اولاد کرن تمیس کن منصوب اس کے باوجود بھی وہ ان کو رزق دیتا ہے اور عافیت دیتا ہے کیا اگزام حالس منشو پروردگار سن نظام
اتے کن یہاں کسی کو زبردستی کر کے نہیں اٹھایا جائے گا پروردگار اس رزلٹ ات کنن ام موجب چھ سوری سہولیات میسر لہذا کان گنہان مز دو کو دو بروہ پکن ترقی کرن دنمری کار کرن حرام چیوت آمدنی جمع کرن بظاہر باسن تمس ات پڑ گئی نی گرت تو میں کہن میں آئی نی کان پکڑ کرن ات غلط فہمی مز روزن اللہ نے یہ امتحان حال بنایا اور امتحانی حالس خاطر چھ صلاحیت ضرورت یم ضرورت تم دچن پروردگارن امس انسانس ڈن وئی اللہ تعالی فرمان قسم کھول مختلف چیزن یون ات مز ونا و نفس یوم و ما سواها قسم ہے نفس کی اور جس نے اس کو بنایا یم ذاتن یہ بولو یعنی پروردگار پن قدرت تو قسم کھون فالہمها فجورها وتقواها امس مز کرن الہام فجور اکت گنہن انت تقو امس من چھ دنوئی صلاحیت موجود امس من چھ صلاحیت یہ کانہ تہ گنہ کرت امس من چھ صلاحیت یہ کانہ تہ نیکی کرت دنوئی چیز تھینس بیک وقت موجود اللہ تبارک و تعالیٰ مقصود چھ یہ کتھ صفت اس دی کتھ خوبی دی ترقی اور کتھ کری مغلوب فقد افلح من زکاہا کامیاب چھ سو انسان ات ایگزامس مز زکاہا یم پنس نفسس تزکیہ کر گندگی کرنس دور آلائشو نش بچون اور ترقی کرن نیکی ہندس پہلوس دسن ترقی و انسان کامیاب ات کن کامیاب گروس شو تزکیہ کت ونن عربی پر قد افلح من زکاہا تزکیہ ونن اگر تو یور علاقس مز اچو دانی شا وفداون یور دانی یل تھال کرن پتہ چھ اس تھال کرت مز کیہ دو گسن ات چھ پیوان نیند کرن یہ نیند کیاز پیوان کرن ات چھ او کھسن دیگر یم مزر یم آسن دانس یم اجزا کھسن یم چھ پیوان کیا کرن نیبر کیاز اگر نس یم نیبر کڑو زمین اس کس پروردگارن قوت نمو چھ تھومت طاقت تھومت سنی صلاحیت ساری کم یہ چھوٹ گاس نیت تم ساری چیز دانس وات نہ پن صحیح طاقت ام موجب چھ گروس آسن پتے کیہ کھوت سہ چھ ات کڑن نیبر یت ان دو کو دو چھ دانہ بہتر گسن صاف گسن اور یم سات ہر دلونن سو چھ بہترین دانہ لونن تزکیہ ونن ات یس یہ تقووش خوبی تر پروردگارن ات سیت وتن مختلف قسم غلط چیز گسن پد نفس چھ چون کی تقاس یہ چھ اتما چھ فجور اکتی ماد لہذا اتی وتی بے حیائی کن ذہن اتی وتی حرام آمدنی کن ذہن اتی گسن بدل خواہشات پد امس انسانس چھ پور زندگی کوشش کرن ات مز یم خرافات نبر کڑن تقوی کس اس ات مادس اور صلاحیتس دو کن دو ترقی دین اگر یہ ات مز کامیاب گو ہر دلوانی بہترین اندازس مز قد افلاح من زکاہا کامیاب چھ سو انسان یم ات نفسس تزکیہ کر یم امچی یم آلائش دور کر گندگی کرن دور یم مزر چھ بنن ات پیداوارس خاطر یم تھین صاف کر وہ کامیاب انسان ہے یاد تھی قرآن پاک چھ ونن جنت اس متعلق و ذالک جزاء من تزکا جنت چھ بدل تمسی یمس تزکیہ گومت آس من تزکا یمس یہ صفائی گومت آس جنت اسی کا بدلہ ہے جنت چھ تمسی بدل یم نے یہ تی آلائش پنن صاف کر کہن یہ آلائش پھر جہنم میں جا کر صاف ہو جائیں گی اللہ تعالیٰ کرنے حفاظت وقد خواب من دساہا نامراد ناکام چھ سو انسان یس ات مز پھٹ یم یہ پنن سوری یم کا کامی یم تی کرن خواہشاتو مطابق دتن انجام دو کو دو ات فجور کی صفت سے دتن ترقی صبح وقت بھی سوچن گناہ نیون دوہک سے اوقات صرف گناہ مز مبتلا کال چن شنگنے ویش تی گناہ بے حیائی ہند گناہ بے شرمی ہند گنا اتھے کین حرام آمدنی ہند گنا بیل ایزا واتناو دی کی گنا مختلف قسم کیو گنا ہاو سویت یہ پانون پان آلود کر ایشو دو کو دو ات صفت اس فجور کی صفت اس ترقی دیون ملکوتی صفت چینز دو کو دو کیا گسن کمزور گسن کامیاب چھو سو انسان اوی فرمو نبی علیہ السلام الکیس من دان نفسا عقل من چھو سو انسان یم پنن پانک محاسبہ کور یم چیز وش کیاز بنائی پروردگارن محاسبہ کورن ساری چیز تھین مد نظر و عمل لما بعد الموت ام پترود ما بعد الموت زندگی خاطر کوشش کرن اعمال کرن عقل من دانا انسان چھ سوئی والعاجز من عاجز بے وقوف
اور درماندہ چھو سو انسان من اتبع نفسه ہواہا یس پنن نفسس پکناون خواہشاتن پت پت خواہشات ونس آج چھو بے حیائی چلن موبائلن مز بوش وشا چکس چی رکاون مول دنیا کے اساروی جتمت اجازت وشتا حکومت تی ات سپورٹ کرن باقی چیز تی سپورٹ کرن کار ٹینشن سے چکس رکائی ہاں چھو ات مز ملاوست حرام آمدنی کارسا خوب یم آئی دولت تگی جمع کرن خوب جمع کرلو ظلم و زیادتی طاقت چھو دباون پھلن امی سید کر زیادتی اور یم ساری کام کرن باوجود و تمنا علی اللہ یہ تمنا تھون خدای اس پٹ مے بخش پروردگار مے کر خدای ما مے کر پروردگار کہیں عاجز درماندہ بے وقوف انسان چھ سو یس یمن یس نفس کن خواہشات رود پات پت اصل پٹ سارے چیز کر اور اللہ تعالی سن ذات اس پٹ امید تھے اللہ تعالی سن نظام چھ یت کائنات اس مز یت اگزام حال اس مز اتھے کن پروردگارن یہ کے دیت کوسی مال دیتن سچ امتحان خاطر کسی غربت دن سچ امتحان خاطر کسی صحت دن سچ امتحان خاطر کسی تکلیف اور بیمار دن سچ یہ ساری چیز پروردگار سن امتحان اور اگزام خاطر مشکا شریف اس مجھے حدیث پاک اللہ تبارک و تعالیٰ کر ایک دو آدم علیہ السلام دن شان مبارکن فش قیامت استان ینول ساری اولاد درے رئی ہندی شکل مز بروہ کائیں ساری آئی بروہ کن آدم علیہ السلام اندی اولاد اجا آدم علیہ السلام آئی تھود پان تلن یمن سار نہیں وشن خدا سن کیا نظام آس یہ عالم عرب وچ کا آدم علیہ السلام یل وچ ات وچن ساری برابر یم شوڑی کی کا امیر زیاد پان کا غریب کا بیمار کا بڑ اوشس مس مولس چی فکر پیوانی اولادن ہز ٹینشن وت کم آدم علیہ السلام دون یا رب لولا سویت بین عبادک میرے اللہ آپ نے بندوں کے درمیان برابری کیوں نہیں کر دی ساری تیزا کی یہ کیا ایسی چیز فرق اللہ تعالیٰ نے فرمایا جملہ مشکا شریف میں لکھے اشکارا یہ میں نے اس لیے رکھا تاکہ میرا شکر کیا جائے بندے امتحان چھو بندن مقصود ام سے مالدار جتن مال تم مقصود چھ امس کیا کروں امتحان کرن یہ کرے اف نعمت اس پر شکر خدا سند مرضیات مطابق کرے یہ مال خرچ کن کہین غریب دن غربت یہ وچو امی سندس غربت اس مز روزا امس پروردگار یاد کن کہین ہاں مال شکرک موقع سارنی مالدارس چھ مال تمس شکر کرنی غریبس چھ کت پٹ کر شکر سو کر شکر پروردگارن یم مالس سیت سیت سختی تی تھم تو تمو نش تھونس بہ کیا یل مالدارن یہ سختی وچن غریب چھ دپن شکر الحمدللہ تو چھس نہ بہ آت پریشانی مز مبتلا کہین کیاز مالس چھ پنن لوازم تت چھ پنن مشکلات تت چھ پنن یم تت کیا ونن سائڈ افیکٹ چھ پنن پنن پریشانی تم چھ تت سیت سیت آسن غریب کر شکر چنانچہ بعض اوقات چھ مالدارس یل یم ام قسمچ آزمائش یون غریبس چھ شکر فورن کرنک موقع ملن تو تہ لوگس نہ بہ پروردگارن ات سیت اگر تو یاد آس قارون سند واقعہ قرآن پاکس مز قارون درو اک دو پن لاون لشکر ہت فخرج علی قومه فی زینتی پن زینت مز درو مال و دولت زبردست ٹھاٹ باٹ ہاون خاطر قال الذین یریدون الحیات الدنیا یمن صرف دنیاوی زندگی مقصود تمن لوگ رال ٹپکن تمن لوگ سو زبردست بھئی یا لیت لنا مثل ما اوتی قارون کاش ہمیں بھی ایسا ہوتا جو قارون کو دیا گیا انہو لذو حظ عظیم اس کو تو بڑا نصیبہ دیا گیا امس پز پہ آمت دولت دن یہ وشان یہ سی وشان مگر اہل علم تم ذمہ داری پہ دورس مز اللہ تعالیٰ ونان تیتی وقال الذین اوت العلم اہل علم ون یمن دنیا دارن ویلکم او پیو تاون ثواب اللہ خیر لمن آمن وعمل صالحا اللہ کا ثواب ہزار درجہ بہتر ہے اس آدمی کے لیے جو ایمان رکھتا ہے اور اعمال مو گسو اکن راشن کام مسئلہ یا چند روزہ بہار المال والبنون زینت الحیات الدنیا یہ اس دنیاوی زندگی کی رونق ہے والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر املا نیک روز نیک عمل باقی روزن ویل تم چھ بہتر تمن پہ ہکو امید تہ قائم کرت رت اور تمن ہند انجام تہ چھ بہتر یہ ونک اہل علم مگر دنیا دارن چن اہل علم نس کات وسن کے تم چھ دپن ہا کھجگ ہا قارون امس کیا آو دن اللہ تعالی فرما فخسفنا به وبداره الارض ہم نے قارون کو اس کی جائیداد سمیت دھسا دیا کہاں فما کان له فیت ینصرونه من دون اللہ
کہا جماعت آئے اس تو بچاؤ لکھوتر کیا وما کانا من المنتصرین خود بھی طاقت نہیں تھی ہم سے مقابلہ کر سکتا تھا کین یکن کرت اللہ تعالیٰ ونہ واسبح الذین تمنوا مکانہو بلامس یم راحت اس دپن اشتگا چاسن کمیسی تیمو لوگ ونی واسبح الذین تمنوا مکانہو بلامس یقولون ویکا ان اللہ یمسط الرزق لمن یشاء من وقاچی یوہی خدا یمیس یسن رزقس کارن موسا یمیس یسن تمیس کارن تانگ ویکا ان اللہ یمسط الرزق لمن یشاء ویقدر لولا امن اللہ علینا لخصف بنا اگر نہ احسان کریو اس پہ پروردگار اس تہ آسان آس کیا کر بڑ رحم کور خدا اس مول کت مز تو غریبس شکر کرن موقع یون یہاں اللہ نے کائنات میں ہر ایک کو شکر کا موقع دیا ہے کاس وچن انسان امچ حصی اور واضح مثال کس دن حسن زیادہ سہ کر شکر تمس شکر کرنک موقع مگر حسن وول فتنن مز تہ مبتلا گسان بی حسنس تم پریشانی ست آسان وہ اس پر اللہ تعالیٰ کا شکر ادا کرے مصیبت زدس تہ اللہ تعالیٰ چن کات تھومت سہ دنیا مس نیا کر شکر ہے ادا کر بہرحال پروردگار سن نظام یت ایگزام حالس مز یہ زبردستی کنسی ست یہ ہر چیز ایگزام مطابق یہ بظاہر یورپ کرن ترقی امریکہ ووت خبر کت پہ باقی ممالک کافر کرن عیوشی اخ ایمان وول بعض اوقات دن خبر اس صحیح تہ کن کہین دہ کھت دہ پستی گسان ہاں مرید فاقہ مست گفت با شیخ ایک فاقہ مست مریدن ون پنس پیرس کہ یزدہ راز حال ما خبر نیس نوز باللہ من ذالک شاید تمس خدا سانہ حال پیا ویا تمس بش لجمت مریدس پریشان اور صحیح بما نزدیک تر از شہر گے ما و لیکن از شکم نزدیک تر نیس سو شہر کھت قریب مگر شاید شکم چس نا پایا ویا یہاں چوہے دوڑ رہے اور اس کو نظر نہیں آتا نعوذ باللہ من ذالک سمجھن چواز یہ کیفیت پیدا ہو جاتی ہے انسان اس یہ حالت پیدا گسا بہرحال ہر حالت مز پز کیا ادا کرن یہ شو اللہ تبارک و تعالی سن نظام اگزام حال شی کائنات یہ چھ ہر چیز اللہ تبارک و تعالی امتحان مطابق دتمت وقت چکام حدیث پاکس میں چھ بخاری مسلم شریف چھ روایت چھ فرمو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان فی من کان قبلکم ثلاثت نفرین تہ پتم امتن مز تر نفر بنی اسرائیلک ابرس و اقرع و اعمى اکس اس برسچ بیمار بدر اس تمس بدترین بدصورتی ہن شکل اس تمس واریا عجیب شکل اس تمس گمس بدر تہ آسان قسم اڑ سہ نفرت دار آسان بیاکھ اس اقرع یمس نہ کلس مسی اس یمس کھور ونان بالکل عجیب شکل سہ بدترین شکل اور تریم اس اعمى اراد اللہ ان یبتلیہم اللہ نے ان تینوں کو آزمانے کا ارادہ کیا پروردگار سن نظام چھو یہ کائنات اس میں غلط فہمی مز روزیو نو کہاں ربن چھو مال دیتمت یہ کچھ عرصے کے لیے آپ کے پاس ہے آپ کیا کرتے ہیں پروردگارن چھو کا تکلیف ترمت یہ چھو کیسس کالس دنیا شن دائمی تو یہ تک نشی خوشی دائمی نشی یہ تک تکالیف دائمی یہاں ساری چیزیں عارضی ہے اللہ تعالیٰ کو یمل امتحان پروردگارن سوز برشتہ یاو امیس عبرسس نش بدرس نش یاو امیس دپن چھوس ہاں او بندے خدا ایو شے ان احبو الیک سے کشی پسند سے کت چیز اس چک ساری کوئی پسند کرن دپن چھوس میں شو پسند میں گوس رنگا روت یہ چمڑا گوسم مسل روت پہن میں شو لکھ کرن ساری نفرت یہ گوسم ختم گسن بس چھو میں یہ پسند میں گوس دنیا سے بیچاری چھ حالات آشی میں ایم کون امی مطابقی یہ ہے سوال ایم فرشتن دیتوس پاس ہر پیٹ بونتان یہ گو ہاتھ فیصد ٹھیک شاندار مسل شاندار رنگا اگر یوتی تی دیا سمس اس نے مزید ضرورت ہی کی ہے امس کا چنچن امس مکلے بڑ پریشانی دونس ای المال احب الیک آپ کو سب سے پسندیدہ مال کیا ہے مال کے شی خوش گسن ساری کھت وان پروردگار شی مالدار سے ذہنس میں اتھے کن چھ سارنے سیت معاملہ یہ تین آدمیوں کی مثال ہے ورنہ سب کا حال یہی وان کیا شی پسند ساری کھت زیادہ یہ وہ تس دپنس ہاں میں شی والمین اونٹین پسند کیا اونٹین چھم پسند سویتی اس تیار دپنس راٹ دس اونٹین یا بخاری شن کا دلیل کے نبی علیہ السلام نے بخاری شریف مسلم شریف کی روایت دس نس دس یہ گئی سے اونٹن نیر میون پروردگار کرنی ات من برکت کیا کرنی برک مال تو برکت فرشت سن دعا ات کیا پرسن دس اچھا نیر ام پتہ آو امس امس نے یہ مسی اس یہ ام رنگ پریشان بیس زبردست بد شکل گمس ام سی دس سے کیا پسند ہے سہ کت چیز دس مے گوس یہ مس یون بیم رنگا اصل پہن گھن لکھ وچان بدل نظر مے گھس نظر وچن
کیمیا گوس یہ چیز ختم گسن فرشتن دیت امس تفا شاندار کلر آو جسمس ماس آو بہترین یمن ماس تیم کتا پریشان آسن سمجھن چھو آس ات پر درائی دنیا آس مز کم کم علاج کم کم پریشانی کیا زبردست پریشانی ہون وجہ آسن گو امس یہ دبنس مال کی کیا پسند ہے پت ان دوس بشی گاو ساری کھوت زیادہ پسند دبنس چلو چا گاوی دسنس گاو ولوین تیار گاو دبنس میون خدای کرنے اتمن برکت عطا دراو امس ام پت درا نابی ناس نش انس نش انس بیچاری اس کیتا مشکلات اللہ اکبر خدای کرنے اس پر رحم اللہ تعالی پوشتائیون اچھنی ہون گاش تو کٹنی ہون بڑا مشکل چھ دنیا اس مز ہاں جس نے دیکھا ہی نہ ہو کالا کس کو کہتے ہیں سفید کس کو کہتے ہیں یہ مسن پائی گاو کس آسن تیور کس آسن ناوا چھن بوزم دیکھا کبھی نہیں یہ کتم آزمائش میں چھ یہ انسان دبو سین دب نستا میں کیا گو ساسن نمو اوشو گاش کو بچ وشا دنیا بچ وشا یہ کائنات کت نگو سشن ہون گاش فرشتن دیتو سشن فاش امیس آو امی ساتنی گاش یہ کو بلکل وشن تاز دبنس وائمان مال کیا شی پسند دبنس میں چھ ساوج پسند کیا شم ساوج چھم پسند بہترین ساوج امیس امیس بلکل تیار ساوج دبنس نیور نیور پروردگار کرنے اتمن برکت خدای دینے برکت دراوی فرشتی تی دراوی مصوص من جانب اللہ حکم فرمان نبی علیہ السلام فکان لہذا واد من الابل ولہذا واد من البقر ولہذا واد من الغنم یمس بنے اوٹن ہز وادی سوری مودانا فرشت کمو سی او فرشتہ اوسس نہ دعا دیت مت خدای کرنے برکت یمس آئی گپنو سی کیا بھرت وادی ہمس آئی تیو چھاو لے تو چھاو جو سی وادی بھرت ارسا گو یم چھ ات مز یتھی اللہ تعالی نعمت دس پت انسانس یون نخر کیا نخر سہ دپان اتس می پاشا سہ یل کت کران سہ دپان چھ سہ اخ شاعر خدا جب حسن دیتا ہے نزاکت آ ہی جاتی ہے بس یم نخر آسن انسانس بڑا خطرناک یہ آسن درد سری عرصہ گو اللہ تبارک و تعالیٰ ہن سوز واپس یہ فرشت یہ آو امس نش بی گڈنیت امس ابرسس نش بدر والس نش آو بی سمکھوس حدیث پاک کے الفاظ چھ اچھ شکل مز کت شکل مز شارحین حدیث ان ہز چھ زرائے یہ آو یت شکل مز یہ گڈنیت اس یہ آوس اچھ شکل مز یہ آوس فرشت تت شکل مز یت شکل مز بارا ووتس دبنس او بندے خدا میے کت بوست رجل غریب بس اخ اجنبی انسان غریب چھن کوشر غریب کی ایشو عربی امانے کو اس کو جائے دور آسے ان قطعت بی الحبال میں مکلے اسبابی سفرس مز گھر واتنے کی فلا بلاغ لی اليوم الا باللہ ثم بکا آز چھم نے گھر واتنے کی کہوئی واہ اللہ یہ کی ذکر ہے ہاں خدا کہنے ہم رحمت بھی کرے عنایت سے اگر دیا ہم کیا بس ہٹ بتل گھر واتنے اسألوک باللذی آتاک اللون الحسن والجلد الحسن تمس رب سن واسطے چھ سی دیون یم سے بہتر رنگ چھ نئی دتمت بہترین مسل چھ نئی دتمت بعیرن اخ اوٹا گسم امی چانی مس بس اتبلغ به فی سفری بہ واتا پانن گھر دی واپس اصل پٹ اخا کرتم عنایت ای و تو سوڑ واپس دمس الحقوق کثیرت اس میں بڑے حقوق ہے میرے ومن پترن تے دار تے من تشم اتکن دی یو سم امی تم دار اللہ ول تے من تشم دون فلن جایم تے ایم ہم تے ایم یم تے ایم چھس ونن بہ ہکے نی چا مدد کریت اتمس یوتس پریش دوتس کانی عارف کم مش باسا با زانت سے کہتا ہے علم تکن ابرس سو سکنا سو برس بیماری ولت پروردگارن چھ کرمو ٹھیک فقیرن اغناک اللہ غریب اسک تو خدائل کرنک بے نیاز یوتس یا وے بی ترنگس مز یول درس انما ورث تو ھذا المال کابرن ان کابرن میں اس مال کا وارث ہوا ہوں بڑے سے بڑے آبا اجداد یم بڑ بڑ مالدار اس بیٹھے شے اس یعنی کوشر پٹ بشس پات بوڑ بکیا شوس بشس نہ مازے بوڑ کیا بکیا شوس پات بوڑ میوس بڑی باپ تی جات تی اس بوڑ مالدار تم تو حضرت کم میل مول پات موتی میتان میں شو سوری کیا گاری موجود سکا شک میں وانن سو سو کیا تھا فرشت دبس دونس ان کنتا قادیبا فسیرک اللہ کما کنتا اگر اب زور شک نیر خدای کرنے تی یور خدای کرنے تی گل تمس فرشت سن دی دعا کو کامیاب رس رک تو بدو کیا گھن کامیاب دراو ام پت ووت امس ہاں کھرس نش تمس دپن دپ اتھے کن کرنا سوال امی آئے دپنس ہاں بشس مشی گمیت اسباب منقطع ختم گوم سوری آز حق با گھر تیل ویتی تیل کا گھاوا دکھ نمو مس کیا حق با کرس یہ ووت اس واپس بلکل دیتس امتی ہوئے جواب
يا شنو قلت لي حقوق همس تشمنا دين يمس تشمنا امس تي ونو دون مباسن بزانس ام تي ونو سوڑ واپس اي اسي پتمت پٹھ اي مال فرشتن دتس بي بددا واپس دمس اگر ابزور شو خدای کي نئي تي يو اسو ام پت وات نابين اسنيش کیا وات يشن واقعي کي صورتحال مي كرتي گڈنتي ارز كائنات اس مز الله تعالى نو مت كم خاطر امتحان قدر يا امتحان آزمائش کي سب کو آزمائش ہوتی ہے ہر ایک کي پنني پنني آزمائش بن بزانك تيمتي يم رات دوش آسن ودن خدايا ملازم بناو کیا بناو روزگار خطر چه پریشان ہاں تاز مفتی صاحب اگر ملازم بنے سکچا سوار نشوت رٹو اشناز رٹو نو زوی اشاز رٹو پانون تنخه یوت بیاز گوڑنیو تنخه دیم با مسجد شریف اس کا گوڑنیو تنخه زبردست آهو زاری ملازم بنے وریس کھڑس کرون تاب زوری گئی ترا وری گئی تو اللہ تعالیٰ کرن رحم واب حرام کمارا حرام اس دولت امیز گو پتیم یہ سوری کیا اپنی وہ حالت بھول گیا کیا کہاں سے کہاں اللہ نے پہنچا دیا انسانن چی یہ گسن یت کائنات اس مس یاد چن تھون کیتہ بیمار تھیم خبر اللہ تعالی بخشنو سارنی شفا تئی تی تی میتی یت سرسی بشتی کیتہ بیمار آسن تیم یم احد کرن بیمار مس موین کرون غلط کامی کامی تاون مس کٹ پروردگار نبر اللہ تبارک و تعالی دی صحت بیلش فراونی مز گسن کستا رہتی تی آسن کیا اللہ تعالی نے یہ دنیا امتحان کی جگہ بنائی غلط فہمی مز چن کاسی روزن یہ دنیا ہزاروں سال سے چل رہی کوئی تے انسان آئی یک کائنات اس مز دبا شیخ سعدی رحمت اللہ علیہ پیش از تو بودس تو بادس تو ہم یہ دنیا تجھ سے پہلے بھی رہی ہے اور تیرے بعد بھی ہوگی کوئی تے انسان آئی پروردگار سن منشا شو سارنی کیا کرن امتحان کرن مگر یہ دنیا شنک کشش زیاد یہ کن ہر چیزن چی زبردست لذت یہ کس مالس مازے انسان گسن اکنی یہ کن باقی چیزن امیش مثال بوزیو بزرگ فرما اگر کن لکوٹ بچ شو دور دور بچ معصوم بچ یہ مثل ہوئی پائی چی دنیا و ما فیہا لکوٹ بچ بالکل امیس ان کا اس گاٹل بسکوٹ ڈب کیا انس بسکوٹ ڈب تھونس بروٹ کنیا پر تھونس چاک اچھی لیکن لاشن اپنی یہ گاٹل چھے میں اس گوٹس تکری کرنے دوڑا اس گبریا یہ بسکوٹ ڈب چھے دہا رپے نیون جو ریڈزی چاک گینا ریڈزین کیا ایسا چھی لگی تھی ماسا مگر سسن ترائی تھی اگر سے یہ محفوظ تھا ایک سیل بورڈ گا سے ایک چاہے کا ٹراکن میں زینی تھا کیا سمجھایا اس گوٹس گوٹ پاتھ اگر امیس دے پر وہنچی اختیار تول شوڑ گیا تھی اللہ تبارک و تعالی فرما بل تؤثرون الحیات الدنیا والآخرة خیر وابقا انسانو اتے کنچو انبیاء علیہ السلام گاٹ لیم تے سمجھاون چو ایم تے سمجھاون چو والآخرة خیر وابقا آخرت بہتر ہے اور ہمیشہ رہنے والی ہے مگر تو یاچو عجیب بل تؤثرون الحیات الدنیا تو چو ترجیح دیون کا دنیاوی زندگی یت چ رونقی اور یت کن ایشین گناہانی دس مزس چو وقتی طور سے تمس انسان سن پٹ یمس کشن یون کشنس یون پہرس کھنڈس بڑ شاندار مز بڑ لطف یون پتہ یل کشنک سو جذب گو ختم پنچس پون کیا کرن سو داغ تمش کیا کرن سالن یہ حالت چھ انسانن ہز گسن اللہ تبارک و تعالی چھ امتحانک محل اور امتحان جائے بنومس کائنات بہرحال یاو ام پت امس ابرسس تمس اقرا یمس یہ کھوروس امس تی گئی صورت حال کر ام تی بے آئینی ہی یہ تھی کہیں ام پت گوئی نابینا اس نش یس گوڑنے تو اس نابینا ون چھو ٹھیک دم نسو مسافر شس ساری چیز ذرائع گئیم ختم آل شم نگر گر واتنش کوئن شکل اخ اخ ساو جا اس الو کا باللذی آتا کا باللذی آتا کا ہاں آئینن یم سے بہترین اوش کرنے آتا تمس رب سن سوال چھو سی دیون ہاں میں کر سا اخ شاتن اخ ساوج کرتا ماتا بواتا پندش ٹھکانس پہ یہ نابینا امس اس یاد پنن ساری حالت یہ ووتس دبنس ہو او باوس اس اون میں ناوس کہیں ہاں میں ناوس نے کہیں چیزیں باوس اس غریب میں آج جت پروردگارن ہنگت مانگس پہ اکاشی مہدان بریت قسم چھو سی پروردگار سن ہاون اگر سوری تینک بنا رکاوت نا اکیس نشتنا رکاوت اگر سوری تینک بنا چا رکاوت کرے کہیں نیو کوتا شنن پرشت ووتس دبنس ستاو مال پانسی نش اشنا چھن چون مال ضرورت پروردگارنا اس متے کیا کرن فقد رضی عنک وسخط علی صاحبیک چا گوئی پروردگار رئیس چانن ہمن دون ساتین کو ناراض تم وتی بی تت پٹ یت پٹ تم اس یہ حالت چ اس تی گسن کوتیا ش کشیر مس بج زانک واریا یم بڑ عہد و پیمان اس کرن ہم وہ کریں گے ہم یہ کریں گے اللہ تبارک و تعالی ہن کو عنایت
پٔتِم چھُنہٕ کٕہٕنۍ تہِ چیٖز یاد روزان. اللہ تعالیٰ ہن چھُ یہِ امتِحان حال بَنومُت، ایٚگزامٕچ جاے بَنٲومٕژ، ییٚتہِ چھِ سٲری چیٖز اَمے اِمتِحان مُطٲبِق. مقصوٗد چھُ پَروَردِگار سُنٛد لِنَبْلُوَہُم اَیُّہُم أَحْسَنُ عَمَلًا، أسۍ آزماووکھ کُس چھُ یِمو منٛز ساروی کھۄتہٕ بہتر کَمہِ اعتبار عملو اعتبار، اِن مےٚ سب سے اچھا عمل کَرنے والا کون ہے. یہِ منشا اور یہِ مقصوٗد چھُ پَروَردِگار سُنٛد، یہِ چھُ سوٗرت الکہفٕچ آیت، سورہ مُلکَس منٛز اللہ تعالیٰ فرمان یِہوے مقصوٗد وَنان، الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. تٔمۍ پَروَردِگارن کوٚر یہِ موتہٕ حیاتُک سِلسِلہٕ، اَمہِ موٗجوٗب نہٕ کیٚنٛہہ تُہۍ کٔرِو بَجہِ بَجہِ نوکری، اَمہِ موٗجوٗب نہٕ کیٚنٛہہ کہِ زِراعت کٔرِو، زٔمیٖندٲری کٔرِو گُتُل جمع، اَمہِ موٗجوٗب نہٕ کیٚنٛہہ کہِ تُہۍ کٔرِو بٔڑۍ بٔڑۍ بِزنِس، یِم چھِ ضروٗریات ییٚمہِ کایناتٕکۍ، یِم چھِ گژھان کُنہِ رنٛگہٕ تہِ پوٗرٕ. اُس اللہ نے موتہٕ حیات کا سِلسِلہ صرف اور صرف اس لیے پیدا کیا، لیبلوکم ایکم احسن عملا، تاکہِ سُہ آزمایہِ تۄہہِ منٛز کُس کَرِ ساروی کھۄتہٕ بہتریٖن عمل. سورہ ہوٗد بٔہمِس سِپارِ منٛز تہِ اللہ تبارک و تعالیٰ پروردِگار سُنٛد اصوٗل چھُ قۄرانِ پاکَس منٛز نِظام اکھ، یَتھ درمیانَس منٛز کَرو اکھ تھوڑا قطع کلٲمی، یِکُن پَہَم نیرو. سُہ گوٚو یہِ کہِ ماشاء اللہ مسجد شریٖف چھو تۄہہِ بَڑٕ شاندار بَنٲومٕژ. عام چھُ آسان مسجد اللہ کا گھر، مگر مےٚ باسیٚو یہِ اللہ کا بنٛگلا ماشاء اللہ، یَتھ منٛز چھُ شاندار ضروٗریات پوٗرٕ گٔمٕژ، کیٛاہ تام چھِ ہیٚرِ کَنۍ بقایا. اِنشاء اللہ کَرو اَتھ خوٗب معاونت کَرنٕچ کوٗشِش. مسجد پاکَس یوٗتاہ لول بَرو سُہ چھُ اِنشاء اللہ موٗجوٗد. فرمو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ییٚمۍ مسجد شریٖفَس منٛز مسجد پاک بَنو کوتَر عٲلہِ سُنٛد کَتھ چھُ، اللہ تعالیٰ اس کے بدلے میں اس کے جنت کی میں اس کا محل تیار کر دیں گے. کوتَر عٲلہِ سُنٛد کَتھ لَگہِ مسجد، تَتھ منٛز واتہِ نہٕ کِہیٖنۍ. مقصوٗد چھُ یہِ کہِ تیٖژاہ تہِ کٔرٕن شِرکت، ییٚمہِ سۭتۍ کیٛاہ بَنہِ کوتَر اول، یعنی اَکٲے سیٖر، یِژٕے کٔرٕن شِرکت، اللہ تعالیٰ جنت میں اس کے لیے محل بنا دیں گے. من بنا للہ مسجدن بنا اللہ له بیت فی الجنہ، یُس مسجد بنایہِ اللہ تعالیٰ سٕنٛدِ رضا خٲطرٕ، اللہ اس کے لیے جنت میں ایک محل بنا دیں گے. قرآن پاکس منٛز چھُ سورہ توبہ منٛز اللہ تعالیٰ فرمان، انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الاخر واقام الصلاۃ واتى الزکاۃ ولم یخش الا اللہ. مسجد شریٖفَس چھِ تعمیٖر کَران کَم، اِنما یعمر مساجد اللہ من آمن باللہ، ییٚمِس ایمان آسہِ کَتھ پٮ۪ٹھ، والیوم الاخر بھی، اور واقام الصلاۃ واتى الزکاۃ، نماز کَرِ قایم زکات دی، ولم یخش الا اللہ، خۄدایَس پٮ۪ٹھ آسٮ۪س توکُل، کھوژان آسہِ صرف کٔمِس، پَروَردِگارَس. یِمے لُکھ چھِ بَناوان مسجِد، تعمیٖر کَران. تعمیٖرِ مسجِدَس منٛز چھِ ترٛےٚ چیٖز، کٔژ چیٖز؟ ترٛےٚ چیٖز یِن تعمیٖرِ مسجِدَس منٛز. نمبر اکھ، مسجِد ہُنٛد ڈانٛچہٕ بَناوُن، یہِ تہِ چھُ تعمیٖرِ مسجِد. مسجِد پاکَس صفٲیی سُتھرٲیی تھاوٕنۍ، آبُک اِنتِظام، حمامُک ضروٗریات، یِم سٲری مُہیا تھاوٕنۍ، یہِ تہِ چھِ کَتھ منٛز، تعمیٖرِ مسجِدَس منٛز. اور ساروی کھۄتہٕ بوٚڑ نٮ۪مازو سۭتۍ آباد کَرٕنۍ تہِ کیٛاہ چھُ، خۄداے کٔرِن مسجِد شریٖف بَنووُ یُتھ نہٕ حالت آسہِ پَتہٕ سُہ یُس حدیٖث پاکَس منٛز چھُ، فرمو نبی علیہ الصلوۃ والسلامو، قُربِ قیامتَس منٛز آسہِ صوٗرت یہِ کہِ مساجِد ہُم عامِرا، اُن کہِ مسجِدیں آباد ہوں گی، وہی خراب مِن الحدا، لیکِن ہِدایت سے وہ ویران ہوں گی، ہِدایت نِش کیٛاہ آسن وران. مسجِد شریٖف خوٗب آباد، ییٖژ بٔڑ مسجِد، لَچھن منٛز پونٛسہٕ لٔگمٕتۍ، فجرس آسہِ اکھ صف یا اوٚڑ صف، یہِ چھِ بربٲدی. تیٚلہِ کٔرِن خۄداے رحم، تیٚلہِ آبٲدی ہِنٛز ساروی کھۄتہٕ بہتر شکٕل چھِ مسجِد ہِنٛد کہِ اِنسان یہِ کیٛاہ کَرِ، مسجِد پاکَس تھٲے یِتھ کٔنۍ آباد. بہرحال ظٲہری تہِ کَرو تعمیٖر، صفٲیی سُتھرٲیی تہِ تھاوو، اور اِنشاء اللہ اعمالو سۭتۍ کَرہون کیٛاہ یہِ آباد تہِ یہِ مسجِد پاک، ییٚتہِ گوٚژھ خۄداے سُنٛد ناو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہِنٛدِ دیٖنُک چرچہٕ، خوٗب أنٛدرسٕے علاقہٕ اَکھ اِنسان سانہِ اِنسان وٕچھِ ییٚتہِ اِنسانَن گژھان کیٛاہ، یَتھ تُہٕنٛدِس گوہر پوٗرہ، یَتھ کیٛاہ وَنان یہِ بڈگٲمِس منٛز، ڈِسٹِرٛک بڈگٲمِس منٛز، آز برونٛٹھ 7 ؤری، آز 2023 گوٚو شروٗع، 1923 منٛز ٲسۍ ییٚتہِ بدل اِنسان بَسان، شاید آسہِ ڈِسٹِرٛکَس منٛز اِکا دُکا یُس 1923 آسہِ موٗجوٗد ہیٚکیٛاہ ٲسِتھ، خبر آسہِ ما کانٛہہ اَکھا باسہِ، 1823 ہیٚکِو نہٕ ہٲیِتھ کانٛہہ، اَدٕ چھَنہٕ ذِکرٕے 1723 ہا، یہِ لوگ کہاں گٔے کہاں چلے گٔے اِنسان، ییٖتہِ آے یَتھ کایناتَس منٛز. اور لیٚکھِتھ تھٲیِو، مےٚ چھِ نظر گژھان مسجِد پاکَس منٛز 2023 گوٚو 2050 منٛز آسن اکثر زٔمیٖن کے نیٖچے جا چُکے ہوں گے، سَمجھان چھُو حظ کَتھ، کوٗتاہ تانۍ کَم تانۍ، کَمٕے ٹایم روٗد بقایات یَتھ زِندگی ہُنٛد، ہم کہاں خُرافات مےٚ کھو گٔے. موبایلَس چھِنہ رِماینڈَر تھاوان، مےٚ چھِ آسان موبایلَس منٛز لیٚکھِتھ
مے مئیس مز جونس مز بیان تھمت لکھت مے اخ مزید تر بڑھاؤن زاس پنچا مز مین خبر تیا گمس خبر تتھا درام رودمت تین کہین یہ تھی تو لکھت برائے کرم اتنی جلدی اتنا قریب وقت آ چکا اقترب للناس حسابهم لکن وت حساب کھورن تل وهم فی غفلت معرضون و غفلت میں اعراض کیے جا رہے ہیں یت انسان یت کائنات مز اتھے کن ویو مے تھی شرا شیت ترو امی بون بن وسو یہ گسن سن عیسوی حضرت عیسیٰ علیہ السلام ہندی ولادت پر شروع تمہ برو اگر ساس بدی وری وسو ان حضرت موسیٰ علیہ السلام ساس بد وری بون وسو ان حضرت ابراہیم علیہ السلات وسلام تم بون اگر ساس بد وری وسو ان حضرت نو علیہ السلام تم بون اگر ساس بد وری وسو ان حضرت آدم علیہ السلات وسلام اتنے لوگ آ رہے تیزی کے ساتھ جا رہے یہ کا تماشا یہ کیا مقصود ہے کم یوت کم عرصہ ات سرسی کائنات مز سی عمر شیٹھ کن ستھ وری ان شیٹن ستھن ورین مز نفس تراون دھوکس مز دنیا کم چیز تراون دھوکس مز شاید مے ہو بیوقوف شن پروردگار ون عجیب اندازس مز یا یوہناس او لکو ان وعد اللہ حق خدا سند وعدہ ہو چھو بارحق یت کائنات سو فنا گسن اللہ تعالیٰ سو حساب دہ قائم کرن رب سند یہ وعد برحق فلا تغرنکم الحیات الدنیا یتنا دنیاوی زندگی ترائیو دھوکس مز اتہ گتل انسان دھوکس مز اڑ زمین ست تم آئی لگت باغ بناس مز تہس علاقس مز سبزی بناون امہ آئی لگت تم دھوکس مز تم پائے اچھن یت نیرن زبردست دھوکس مز تمت تم کلین کلین چور دیوان گڑائی یوت کرن کے طواف کرن کیا کرن انہوں نے مقصود زندگی بنا لیا ہے کھیت کو کیا دھوکس مز تمت ملازمتن ملازم چھ لگت بنمس پوسٹس پر چھ دوہے چھ آسن رات دو فکر بکرکس ہیری کوت ہور چنانچہ زندگی چھ اوت مزی ختم گسن بنمس پوسٹس پر ہیرمس ہیرمس پر ٹائم ہیرمس آ فوق کل ذی علم علیم ات کن ہر عالم بڑھ کر عالم چھ موجود دنیا مز عہدن پر چھ بیاکت ام سوری زندگی ات مز ختم گسن تاجر دپان ون کور مے سٹارٹی ون شروعات آمس پنچا وری تی گئی دکانداری کران کماون خوب تمس آسان ذہنس مز ون کمو نو مے ون نے مے کہین جمع کور نتیجہ یہ ہے ہر اخ انسان تھومت دھوکس مز دنیا کے یمو چیزو اللہ تعالیٰ فرمان فلا تغرنکم الحیات الدنیا یوت یہ دنیاوی زندگی دھوکس مز ترائیو یم سی رو خبر کتہ انسان دھوکس مز ولا یغرنکم باللہ الغرور خدا سند ذاتس متعلق یوت دھوک باز شیطان تھو تہ دھوکس مز انسانو چھو بکثرت یت کائنات مز دھوکس مز مبتلا تم سمجھن یحسب ان مالہ اخلدا ہمارا مال ہمیں دائمی زندگی عطا کرے گا کلا ایسا کبھی نہیں ہوا یہ نظام یم کائنات یل یوت نزدیک وقت ووت ہم غفلت کی زندگی سن نوجوان آشنا موبائلن پہ زندگی مناظر وشن اللہ اکبر یہ کشیر کشیر اولیاء کرامن ہز دوست خدائن ہز یہ جائے یت آسان ذکر و اذکار چی محفل چپر یت کن پرانن مسجدن مز داخل گسن تمن اہل اللہ ہند سہ نورانیت انوارات سیود بوزن اچھو مے پران مسجد وچمس واقعت باسان تم دوستان خدا تہند اثرات ون تک مز موجود یم آو سوری بدکاری اور بدکاری ہندو فضاؤ ستی کشیر برن حرام غذا اور حرام آمدنی ہند تصور کنسی یمس ات کن مرضی گسن سہ دنیا کماونس مز مہو کن پاٹ تہ گئی دولت گز گسن جمع اور اس دولت کو لے کر آپ کیا کرو گے رب سن نظام جی دولت کمائے سے عیشی خطر اللہ آپ کا جینا حرام کر دے گا اس دنیا میں آپ کا جینا حرام کر دے گا اگر آپ کا غلط خیال رشوتک سودک ظلم کرت اور مختلف حربو لکن ہند مال ہڑپ کرنے سے کروا آرام اور بتاو اصل شاندار زندگی یہ تصوری اللہ تبارک و تعالیٰ ہن امتحان گاتمت مگر کیسن چیزن چھ پروردگار بدلی رنگ سزا دیوان امتحان تی روز جاری مگر سزا تی چھ مختلف شکلو مز دیوان اللہ تعالیٰ سن نظام چھ یت کائنات مز لہذا کیا روز انسان دھوکس مز پرورد ساروی کھت بوڑ واز چھ دہ کھت دہ چھ لاش تلان تلان انسانن ہند پنن یمن ہند توبود آسن پکناون قبرستانس یمس نہ یہ چیز سمجھائے یہ منظر سمجھائے اس کو کون چیز سمجھا سکتی حضرت عمر عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فاروق اعظم رضی اللہ عنہ تم پنہ واجہ تھومت لکھت بڑ بڑ حضرات تم واجہ کا تھوان اہم نصیحت جملہ
تمو استمد لكت كفى بالموت واعزا كفى بالموت واعزا موت شو سٹا واز پڑھن کھت موت شو سٹا جس کو اٹھتے ہوئے جنازے کندھوں پر لے جائی جا رہی میت ہے جس کو نہ سمجھا سکے اسے دنیا کا کون مولوی سمجھائے گا تمس کس تاری فکر اس رات دو وچن انسانن اس حالت کیا شو آباد وچن سانی ہسپتال انسانن اس شکل کیا کت دھوکس مز سے اس مبتلا فرمان حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نعمتان مغبون فیہما کثیر من الناس دون نعمتن مز سے اکثر انسان دھوکس مز اکثر تمن پائی روزن اس ہمیش الصحة والفراغ اخ صحت اس متعلق بی فراغت اس متعلق اوقات خالی آسنس متعلق اللہ تعالیٰ نے دیت صحت جوان اس چھو پندی جائے بروز ہمیشی میں کہ آزمو وہر دائیور یمبا لاغبا عبادت کریں لیکن یہ جوانی ایسی چیز ہے یہ صحت چھو سو چیز تو یہ چھو وشن کم کم بیمار کشیر مز یا پر پکن صرف چھو فون ایون جمعہ پر نیارو بیان کرنے نیارو اچاز مفتی صاحب ہنگ کر زیتت کیا بلا مبالغہ تقریباً ہر بیانس مز نیرنے وز لکھ ون دعا ایسے بیمار ہیں یمن زز نفر پکناون ہاں اد ہکن تم باتھ روم کیا کرت اللہ تعالیٰ کرین رحم حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان ہاں او مردن مفسدن تشوا تحت بیمار پران پت یوا دینس کن پت کروا سو رب روز کرنش کوشش امتحان کروا پت پاس تئی تس بیمار مردن مفسدن جو کھوکھلا کر کے رکھ دے یل سو بیماری تو پتہ انسان تھود وقتس لائق روز اس کے بعد کیا کرے گا اتھے کن چھ دھوکہ انسان فراغت اس مز اللہ تعالیٰ چھ اوقات دتمت زیادہ آوریر چھ کی یہ بڑ بار نعمت اس کو فائدہ اٹھاؤ اس وقت سے جلدی کچھ حاصل کر لو ان قریب گسک تیوت آور چاہی نپت نماز پڑھنا سمت فرصت کی اللہ تعالیٰ چھ یہ چیز کائنات اس مز عبرت کیو نظرو اگر دنیا اس مش تیل یہ جلدی سمجھ تیل چھ جلدی سمجھ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے تجھے پہلے بچپن نے برسوں کھلایا تجھے پہلے بچپن نے برسوں کھلایا جوانی نے پھر تجھ کو مجنو بنایا بڑھاپے نے آ کر کے پھر کیا ستایا اجل تیرا کر دے گی بالکل صفایا بچپن اس مز کھوت واریان ورین جوانی مز بڑیوک مجنون بزرگن بڑن ہند حالات وچویت چلے کلانس مز تم تش بزرگ گر نیرا وضو کرت پڑھان مسجد پاکس مز باجماعت نماز دروازس پہ وتت آو بی لکٹ پیشاب درون دون درا دا یوت کال پڑھ کیا کیا یہ موقع پت واپس ینک یہ ٹائم یت مز انسان یہ خدا اس میں پنن گناہن معافی اللہ تعالیٰ نے موقع دیا ہے جوانی بہترین موقع ہے در جوانی توبہ کردن شیوائے پیغمبری وقت مرگ گرگ ظالم می شود پرہیزگار جوانی مز توبہ کرن چھو عادت حضرات انبیاء علیہ الصلوۃ والسلام نے ورنہ بڑھاپے میں مرنے کے وقت تو ظالم بھیڑیا بھی سو رام ہن ظالم یہ صرف ظلم آسن کرم سچ پت مرنس قریب کیا بن پتہ یل کن پوشی پتہ چھ اکسی جائے بہت آسن اللہ تعالیٰ کرن تم حالت نش رحم اللہ تعالیٰ چھو ونکن موقع دیتمت سارنی وازن ہن خلاص چھ یمس انسانس نی تیری فکر او بڑا سراسر ناکام اور زبردست بے وقوف چھ سو انسان اس نے دنیا کے نمن حالات سنی دوہے نیرون آفتاب شامن ین واجن انی گٹ اور کائنات کی اختلاف اللیل و النہار یمس نے یم چیز فکر تارن کون سی چیز اسے سمجھا سکتی ہے اللہ تبارک و تعالی دین سمجھ نک توفیق پروردگار دین زندگی قدر کر نک توفیق یت امتحان گاس مز تھین تتھے کن تت کن پروردگار روز روز اور روز قیامت کرن تمن مز شامل یمن پروردگار یت امتحانس مز کامیابی کری عطا واخر دعوانا ان الحمد